اڱڻ مٿي اوپرا، جڏهن ڏاگها ڏٺئي ڏينهن. وٺي سڙڪ سسي، ويهه وياڻي سين. چوٽي سين چانگن کي، جڙ زنجيرن جيئن. ته هوت تنهنجو هين، هوند پنهون نيائون نه پاڻ سين. اي سسئي، جنهن ڏينهن پنهنجي پڌر ۾ ڌاريا اٺ ڏٺئي، تڏهن جيڪر واٽ وٺي اسر تائين سندن دڳ جهلي بيهين ها. پنهنجي چوٽي سان اٺن کي زنجيرن جيان جڪڙي ڇڏين ها ته تنهنجو پرين هيئن پاڻ سان کڻي نه وڃن ها. مان اٺن، ڏيرن ۽ پهاڙن جي ڏنل ڏکن جي ماريل آهيان. مون تي حق آهي ته مان سٽون پائيندي پنهونء جي پيرن جا نشان چتائيندي وڃان. منهنجي انگ ۾ ائين ئي لکيل هو، نه ته برپٽن جا پنڌ جيڪر ڪير ڪري. اڱڻ مٿي اوپرا جڏهن ڏاگها ڏينهن ڏٺائي. ڪجون جي ڪلفن جون تان ڪنهن لعل لڪاء، ته سڀاڻي سندياء ٿئي ساروڻي سسي. جڏهن ڏينهن ڏٺي پنهنجي پڌر ۾ ڌاريا اٺ ڏٺئي، تڏهن ڪنهن پر ڪلفن جون ڪنجون ڇپائي ڇڏين ها، ته اي سسئي ٻئي ڏينهن تي تنهنجي ڪا سنڀار لڌي وڃي ها. اڳي اٺ رڙن مون ڦيرين ماٺ ٿي. اڳي اٺ رڙن مون ڦيرين ماٺ ٿي، پلاڻيندي پاڻ ۾ ڪڇو ڪين ڪٺن، ڪاجا مام مٺن هن پڻ هئي هن سين. اڳي هونء ته اٺ نه رڙيو پئي، پر مون ڀيري بنهي سن ۾ رهيا ۽ ڪٺلن هٿان اسهندي پاڻ ۾ ڪي به ڪونه ٻوليو. هنن مٺن اٺن جي هنن جتن يعني سسئي جي ڏيرن سان ڪا ڳجهي سٽ سازش رٿيل هئي. ديسي سيڻ ڪجن پرديسي ڪهڙا پرين، لڏيو لاڏوڻا ڪيو پنهنجي ديس وڃن، پڄاڻا پرين ڪجي بس بنبو رکا. نينهن ۽ ڏيئي دلبرن سان ڳنڍجي پرديسي ڪهڙا سپرين. پرديسي ڪهڙا سپرين ٿيندا هو سمر ٻڌيو پنهنجي ساڻي ڏانهن لڏيو وڃن. پرينء جي وڃڻ کان پوء ڀنڀور کي هميشھ لاء الوداع ڪجي. ڀنڀور کان هميشھ لاء موڪلائجي. سسئي کي اٺن ۽ ڏيرن ڏونگرن ٽنهين ڏک ڏنا آهن. انهن ٻنهي ڏکن کي هوء پرينء خاطر سک ڪري ٿي سمجهي. هوء هينئر ورلاپ پئي ڪري ۽ ائين پئي چوي ته سمهڻ کان اڳ اٺن کي زنجيرن سان ٻڌي ڇڏيان ها، ته هوند مون وٽان پنهونء کي کڻي نه وڃن ها. ديسي سيڻ ڪجن، پرديسي سيڻ نه ڪجن. جو سور پرائچن، شل ڪنهن جو ڀاڳ ڏنگو نه ٿئي. سسئي کي وڻ وڻ مان سپرينء جي سرهاڻ پئي اچي. هوء اٺن ۽ جتن، واء، سج، جبل، چنڊ کي ويري ٿي سمجهي، ڇو جو انهن مڙني پنهنجي پنهنجي پر ۾ ساڻس ڪلفت ڪئي آهي.